Okay, guys. Assalamu alaikum, ya Jama'ah. Okay, now inshallah, we'll try to continue the next class. Sagalahayto klasa abar an bisano inshallah. Sagalahayto class maxaya innahna waka. Zataninyaw class minilal sennal sila rules of reading now. Madacabari toksugtih ومدعبر التسي برتقسونه سيكنا مدونغول نولي مكالي سلسينا برمن نمارو يسير ولت دمس ايتنال زاري دمو سوسنيا دمس اغاسكي ابران نمتا سيدي حيتو دونغول كيتك محاولتا سوسنيا دمس من يمسلال. Let me check you. سي محيا جماعة من الال سي اتشي سي متبالو فيدل أسيكا كنهنا وراء أردت أن الدمس علات أفرد نقول ليه إني كنذيك أردت نهار ستو محاك سكتي natural sound تفترو آوي دمس عملتنا وهم حكني سي إكويتين ولا ليه تنقول سكتي سيك سي إنا هنا when I come the next one نما هيتو نقول فناماتي هوكا شي. And we learned about that one also. Now let me take you to the third one. Abarkadu. Sosnya dimswaniski abrenyo. Mahaya siri haitod dangolo. Sosnya dimswa nanilal. Let me check you. See the remain 21 letters like أنا يا يعرك رأتي تلباتناكي إنكي وركيتك لك التميتكي كريوها يندو في الكسوة كأسلو كمتا سيم تبالو قال عندكي من نوالبات سيكا كنهنا وراء تدنقل بحثا فردينتا رأتي تلباتناكي not إنكي ورا sorry very much لباتناكي نما ورا وارحي وكا E I Y سلوحين يا عفري H الدهايين ورهين وكاد محدكي أرد سلذي لباتناكي لحيكي فريك اللهنا وكا لباتناكي نما رأتي تلباتناكي نما ورك ورقتنا كيتك لك الأمتكي كي تكين فردينتا كريو كهاي هلتو في لات أندو في الكسواك أتسلو كامتا سي إندكي من نبالبات. For example لمثالي سي هي تفتروا دمزانو إيش يا جماعة محاي تميته تنم أوك إيه هنا أيك كنهنا وراء إيه متبالو في دل ولا إكرتا أيك كنهنا وراء إيه متبالو فيدل أنك أدتني يتوصلنا يالتشو سنل is inside of 22 letters لباتنا كينا ما ورا حدتا توكيني مسبتها كاد دونغولو باهتم فسيد دونغولو باهتم ما جيتا يسيد مسمامتا تشلال لتشندي أتشلم بس محاي ምክንያቱም የመጣዎቹ ፊደል ኤ ስለሆነ when we add this one ማለቴ car you see جماعة car let me check the next one cup cup soup cup cup نحن فردينتا in a great accent the right written side of this word is what cup no بتذكر سنانا باتس تتم فردتم كابي نارا كوب نارا كاب نارا كوب كوب إن مدعنا محايد أتيا كيكي إن تسمامتنا الكيكي نمتقيني أيوك كنانا وراء يدن قلمالي ييها يأكل أدن قل بحتا من البحتا إن شاء الله النماس لازم حنا كاب سو جماعة سيكا كنانا ورق لك لا تمنى تلباتناكي إنكي ورقتين أمتكي سيك محنا فردينتا سي أرحكو كدن قول إسلام فردينتا
ያ ጀማዓ እዚህ ጋር ማወቅ ያለባችሁ አንድ ነገር አለ። ኤክሰፕሽናል መድዓያ ጊሌ የንየና አንጎርያን ህግ ሰባሪ ቃላት የሚባሉ ቃላቶች አሉ። ናርሲ ክላስ አልያቤ ነማይቶ ክላስ አልወርሴ እኔ እዚህ ጋር ሳስተምር ዮያብሌህ የመረዋ እኔም መታዩ ሰዎች ከኔ በላይ ስለዚህ እውቀት ያላችሁ ሰዎች እንዳላችሁ አውቃለሁ 100%። ቦሉክ ቦሉሁ ዮኪ ዲጋ ሃይሱኩ ዮከታታ የመረኒም አሚኒ ቶ ከነርህን ፈረምሃል ሩልስ ኦፍ ሪዲንግ የምበሪቱ የህግ ትምህርት የህግ ማንበብ ትምህርት ላይ ያለው ነገር ምንድነው? 9% we're gonna read them like it not all 100% ጀማዓ ቦሉክ ቦሉ እያነመተና ሰግለተ በኒ ገበታና for example እዚህ ጋር chemistry محيا it's not chemistry it's not chemistry what is gonna be chemistry. Look here جماعة here after C we use the letter we call by H ከሲ ቀጥላ የተጠቀምናት ፊደል ማነች? H ነች። ስለዚህ እዚህ ጋር ቺ የምባለው ድምፅ አላመጣችም። ቺ የንደንጎል ዋሂናማይ መሐደንጎልባት የምን ድምፅ አመጣች? ክ ለምን ህጉ እኮ ቺ ነው የምለው ሰባሪ ቃል ነች መድዓታ ጊሌ። ስለዚህ ጋይስ ኤክሰፕሽናል የሚባሉ ነገሮች እንዳለ መረዳት መታለባችሁ እንጂ ኢሞኖኬና ይቴ ነዋስናክዳ ጀማዓ there are if you check in 100 words bol angara wagitiki bol angara salata bani angara mad'ada harisa tabna angara mad'ata gilim bihtaha put in your mind ጀማዓ ይሄን አምራችሁ ውስጥ ማስቀመጥ አለባችሁ። ሶ የአፍሪክ ሲጋ ኪናን ወራ እነዚህ ሲ የምትባለው ድምጽ የምታመጣው በእነዚህ መንገዶች ነው ማለት ነው። now let me ask you አንድ ጥያቄ ልጠይቃችሁ እስኪ እዚህ ጋር ባለፈው ክላስ ላይ አይተናል። እስኪ ወጊታ ተዋይ there are two letters C የትኛይቷ እንደ ሲ ትነበባለች? የትኛይቷ እንደ ቺ ትነበባለች? የትኛይቷስ እንደ ክ ትነበባለች? ሎክ የመጀመሪያይቷን ሲ እንደምን ማንበብ አለብን? ናርሲሲ መሐሩክ ደንጎሪ ስናም ፈርድንታ ተትሪክ ላሰልካኑ ብለናሃ ባለፈው ክላስ እንዳየነው ሲ ተብላ ማነብ አለባት። when it comes the next when ነማይቶ ሲ ፈናማቲ ያወቃ ወደ ሁለተኛይቷ ሲ ስመጣ ግን እንደ ኪ